بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على نبینا محمد وعلى آله واصحابه اجمعین. رمضان المبارک نا بابرکتا تو ان قریب داخل مننگ چیئے، تو دا امو بابرکتا گچینا توی ارانا کے بارسٹ اراد حاصل کرنے کی سلف صالحین کی مسلسل ششتو اللہ تبارک و تعالیٰ دعا کرے رہا کہ اے اللہ ننے بروکا رمضان المبارک نہ تو یہ نصیب کرے گا. تو دعا ہے اللہ تبارک و تعالیٰ کہ اللہ تبارک و تعالیٰ داغ چیننگا تو یہ کل لے صحت تندرستی نہ حالت تٹی نصیب کے، تاکہ ارا کے خیر و برکتا کرے رمضان المبارک نہ تو نا اوفتے بندغ گچین و طریقہ سے حاصل کرنے کے، چاہے وہ روزانہ شکلٹ مرے یا کہ قیام اللیل، صدقہ و خیرات، قرآن مجید نہ تلاوت، دا کل ہمو گچیننگا عملہ کو عبادتہ کو ارافتہ کے اجر و ثواب رمضان المبارک نہ تو وٹی بے انتہا بعض بڑائی فنگ مرے گا. اور روچہ ہمو عمل عبادت ارانہ کے اجر و ثواب اللہ تبارک و تعالیٰ فرمائے فک کہ ای بندے عطا کے وا، یعنی ایل و عمل و عبادت تک محدود ہو. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے فک کل عمل ابن آدم یضاعف الحسنۃ بعشر امثالها الى 700 ضعف، کہ ابن آدم نہ ہر اسی عمل اللہ تبارک و تعالیٰ اونا اجر و ثواب 10 گنا نلستا افسد گنا اسکان بڑا افق. الا الصوم، صرف روچہ سے ہمدن و عمل و عبادت سے ارانہ کے بارسٹ اللہ تبارک و تعالیٰ فرمائے فک کہ روچہ کنکنے اور ای روچہ والا بندگی اجر و ثواب دیوا، یعنی روچہ نہ اجر و ثواب اللہ تبارک و تعالیٰ محدود کرتا ہو، تو یقیناً اللہ تبارک و تعالیٰ راٹرما کے عطا کے بے شمار عطا کے گا. دا ہمو گچینا تو بننگ ٹیے ارا کے خیر و برکت اور رحمت والا تو یہ، دا ہمو تو یہ اراٹی کے اللہ تبارک و تعالیٰ تینا بازنگا بندگا تے مومن و مسلمان تے جہنمان خلاصی ایتک افتے جنت تٹی داخل کیک. دا ہمو بابرکتا گچینا تو یہ اراٹی کے سرکشا بلا بلا شیطان کو افتے قید کرنگ مریک، تاکہ وہ مومن و مسلمان تے گناہ نہ طرفا دننگ کا پس. حدیث ٹی ارے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے فک اذا دخل رمضان فتحت ابواب الجنہ، اراٹیما کی رمضان المبارک نہ بابرکتا گچے نہ تو داخل مریک تو جنت نہ تمام دروازہ کو ملنگ مرے رام، یعنی نیکی نہ طرفا ترغیب تننگ نہ اسے دا انتسے کہ اے مومنہ بندغ نی برک نیکو عمل کرک جنت نیکن ملو کے. وغلقت ابواب جہنم، جہنم نہ ارا کے دروازہ کو او کل بند کرنگ مرے رام. وسلسلۃ الشیاطین، ارا کہ بلا بلا شیطانہ کو وہ قید کرنگ مرے رہا، بند کرنگ مرے رہا، تاکہ مومنہ بندگاتی وہ غلط تھا کسرا دننگ کا پس. دا ہمو بابرکتا گچینا تو یہ ارانہ کے عبادت تک بے حساب بے شمار بڑائے فنگ مرے رہا. اور دا تو اٹی اسے ہندنو مبارک و ننہ سے ارانہ کی عبادت تک ہزار توان بہتر و افضل ہو. دا ہمو گچینا تو یہ ارانہ کی ہر نن اللہ تبارک و تعالی تینا بندہ تھا نرکس خواہ کوفتے جہنمان خلاصی تک جنت تٹی داخل کیکتا. حدیث ٹی بریک نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے فے اذا کان اول لیلۃ من شہر رمضان صفدت الشیاطین، رمضان المبارک نہ اولی کو اراٹما کے نن مریک تو شیطانہ کل قید کرنے مرے رام، جہنم نہ کل دروازہ بند کرنے مرے رام. تی وغا رمضان نہ تو اٹھی اسی دروازہ جہنم نہ پچ من کپک، اور جنت نہ تمام دروازہ پچو، یعنی اللہ تبارک و تعالیٰ افتے ملیک تاکہ مومن مسلمانہ بندغ نیک و عمل کے اور اسے اعلان کرو کس اللہ تبارک و تعالیٰ نہ طرفان اعلان کے کہ اے نیکی نہ طرفا راغب مروکا بندغ برک
دا نیکی کما فنگنت ہوئی، یا منادی یا باغی الخیر اقبل، نیکی قبول کرو کا برک قبول کرک، اور ہندن اعلان کرو کا انت پائک، و یا باغی الشر اقصر، اے ہمو بد نصیب ارا کے تینا دیو ننتے اللہ تعالیٰ نے نافرمانی ٹھیک دے فینوس، اقصر تینے روکا صالح ہندا کا چسکان، اور اللہ تبارک و تعالی ہر ننکان رمضان المبارک نہ تینا بندہ تے جہنمان خلاصی تے۔ تو دا گچیننگا تو روچا و قرآن نہ توئے، دا رحمت و مغفرت بخشش نہ توئے، دا خیر و برکت نہ توئے، توبہ و مغفرت نہ توئے، صدقہ و خیرات نہ توئے، اللہ تبارک و تعالیٰ نہ کثرٹی خرچ کرنگ نہ توئے، صبر نہ، نیکی و اطاعت نہ توئے، ہمدردی و غم خواری نہ توئے۔ ہر کس باعدے کے ہو رے ہمسایہ سیال عزیز رشتہ دار سگر وہ مجبور محتاج، تو دا تو وٹھی وہ مختلف طریقہ تو نہ مدد تے گے، چاہے ایسے مالدار سے وہ تینا مال تا زکات کشے، یا پین ایسے بندغس تینا حسب توفیق اللہ تعالیٰ نہ کثرت خرچ کے صدقہ و خیرات کے انتے کے صدقہ و خیرات نہ اسے باز بلو اجر و فضیلت سے۔ اور دا ہمو تو یہ اراٹھی کے گناہ سلنگ مرے رہا، گناہ معاف کرنے مرے رہا، بخشش رحمت نہ تو یہ مبارک باد مرے ہمو بندگاتے کن ارا کے داتو نہ تیاری کے رہا کثرت اللہ تبارک و تعالیٰ دعا کے رہا کہ اے رب داتو یہ نین نے صحت تندرستی عافیت نہ حالت ٹی نصیب کرک، تاکہ ننہ عبادت گچین و طریقہ سٹکین۔ سلف صالحین شش تو اللہ تبارک و تعالیٰ رمضان المبارک نہ توئے حاصل کرنے کن دعا کرے رہا، معلہ بن فضیل پائے کہ کان سلف الصالح یدعون اللہ ست اشہر ان یبلغہم رمضان، کہ شش تو مسلسل وہ دعا کرسا کرے رہا کہ اے رب نین نے بروکا توئے نصیب کرک، بروکا رمضان المبارک نصیب کرک، تو دا وفتہ رمضان المبارک حاصل کرنے نہ اسے تمنا سسک۔ اور یحییٰ ابن کثیر فرمائے فک کہ وفتہ عموماً دعا دا اثر کہ اے اللہ نی صحیح سلامتی تندرستی نہ حالت ٹی ننے رمضان المبارک نہ تو نصیب کرک، وسلم لی رمضان و تسلم ہو منی مقبلاً، اور رمضان ٹی کے ارا عبادت تک مرے رہ وفتے قبول کرنا نیان، یعنی قبولیت اسے باز بلو انت سے سلف صالحین کراٹما کہ رمضان المبارک نہ روچا تے عبادت تے کرے رہا، تو او کپت شش تو اس کا مسلسل او تین عبادت تے کن قبولیت نہ دعائے کرے رہا، تو دا تو نہ حاصل مننگا گا ملیں گا اللہ تبارک و تعالیٰ نہ شکر ادا کن خوش مرین۔ دامف کے بندغس پائے کہ جلدی جلدی دا تو کا ہے روچاک تنا نازی کوبینو، بلکہ خوش مرے انسان نہ ذہن شوق تمنا اندہ مرے کہ اے رب نین نے اسے پین موقع استے سنوس، دا اللہ تبارک و تعالیٰ تو تجارت کرنے نہ اسے عظیم و موسم اسے اسے تاجر سے نی کے خانے سے وقت اس کے موسم اس بھر ایک تجارت نہ تو اوٹی وہ گوڑا کمائے فنگ نہ لیکن اسے موقع سے الگ کپک، تو رمضان المبارک نہ تو تجارت کرنے نہ اسے عظیم و موقع سے گناتے بخشنگ نہ معاف کرنگ نہ۔ اللہ تبارک و تعالیٰ فرمائے فک کہ اے کنا بندہ یا عبادی، اے کنا بندغک، اگر نمیان کل مستنا پدنا از جاگا اسے میدان سٹی مچ مرے رے جمع مرے رے اور انت گڑاس کنیان خواہ رے، تو ای ہر اسی بندغ نہ امو سوال نہ مطابقہ وہ انتس طلب کی کہ وہ دے عطا کے وا، اور کنا خزانہ تیٹی اندہ قدر کمی بفق دا کا چسکان کے کسس اندہ سیل ہے یفے دریاٹی خلے تو او اخ دیر او کا نفنگ ایک، یعنی گویا کہ اللہ تبارک و تعالیٰ فرمائے فک کہ کنا خزانہ تیٹی دا کا چسکان بھی کمی بفق، تو دا تو ونا ننم امر تیاری ہے کن دا تو وٹھی ننم انت عمل و عبادت کن، تاکہ اللہ تبارک و تعالیٰ ننم عمل و اطاعت قبول کے
گڑاس تیاری کرے وفتزیہ نن روشنا شاغنا انشاءاللہ. تو کلا مست اولی کو تیاری دا مرے کہ انسان صدق دل جوانو اندازہ سٹ طریقہ سٹ اللہ تبارک و تعالیٰ نہ درا توبہ کے توبہ کنگان اللہ تبارک و تعالیٰ بندغ نیکی کننگ نہ توفیق اعتک نیک و عمل کننگ نہ توفیق اعتک انتے کہ وقتس گناہ بعض مریر کثرت گناہ کننگ نہ وجان اللہ تبارک و تعالیٰ بندغ گڑا توفیق تفق اگرچہ خواہ انت عمل اس کننگ نہ لیکن گناہ تا وجان اللہ تبارک و تعالیٰ وہ بندغ او عملان عبادتا مرکے اسے بندغ از بسک حسن بصری نسندہ حسن بصری اسے عظیم و تابعی سسک تابعین تنوفتا اسے باز بلو قدر و منزلت سسک مشہور و تابعی س تو او بندغ بسک انت پارے یا عبا سعید اجہز طہوری و استعد لقیام اللیل کی ایتنا وزون اراک دیر کو یعنی بدنی ٹی تخی وتا تینا سرجن ماسا یا تینا سندا تاکہ ای بش مریو تحجد نہ نماز کے خوانے و قیام اللیل کن لیکن دا مریک کی ای بشمن کپرا حتیٰ کہ فجر اذان مریک تو حسن بصری وہ دے انت پارے قیدت کا ذنوب کا کہ قیام اللیل بشمن کے نے نہ گناہ کے لے پسا تو کنا علم غور کننگ نئیت سے تابعین تا وقت اوٹھی اللہ تبارک و تعالی اسے بندہ سے عمل سے روکیک یعنی گناہ کننگ نہ وجان تو او وقت تھی دا خدر دنیا کشادہ اللہ افتمونا یعنی دا موبائل دا نیٹ دا سسٹم اللہ اور لیکن او کام باوجود حسن بصری وہ دے انت پارے کہ قیدت کا ذنوب کہ نینا گناہ قیام اللیل یا تحجد نہ نماز کی بشمن کے لے پسا روکے رہا تو غور کرنی نہیں سے کہ اگر دا وقت ٹھی دیر معصومہ کل بنی آدم خطا و خیر الخطائین التوابون کہ بنی آدم نہ ہر اسے اولاد ارے وہ گناہ گار ہیں اور کل ان بہترین پتہ بندہ غمودے ارا کے توبہ و استغفار کے تو دا خاطرہ نگر ننم خواہنا کہ رمضان المبارک نہ بابرکت اتوا ننم مستفید مرین صحیح معنی ارتھے نہ روچاتے دیکھن قیام اللیل تحجد قرآن مجید نہ تلاوت دا کل اندن و عمل و عبادت و عراف کے ننیان کے چینو طریقہ سیٹ اندازہ سیٹ ادا مرے تو کثرت ننم استغفار کن اللہ تبارک و تعالیٰ دعا کن انتے کہ گناہ وقت اس کے کم مریرا گڑا اللہ تبارک و تعالیٰ خنتان خڑنگ کا تجاری کے کثرت گناہ نہ وجان اس تاک سخت مریرا اس تاک بعض ڈڈ مریرا تو گناہ کے کم مریرا اس تٹی گڑا عاجزی پیدا مرے گی نرمی پیدا مرے گی دا مبارک کنگا گچینا تو یہ ننمکن ننم تینکن اسے ہدف استغن تینا گناہ تے کہ مغفرت و بخشش نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے فی کہ آتانی جبریل علیہ السلام کہ جبریل علیہ السلام کنا سندہ بسک اور فرمائے فی کہ اے محمد صلی اللہ علیہ وسلم بامو سمو بندغنا مشتے ٹھیکائی یا خاک آلود مرے ارا کے دا مبارک کنگا گچینا تو یہ حاصل کننگا باوجود اللہ تبارک و تعالیٰ تینکن مغفرت بخشش حاصل کرنے کا پک تو دا بندغ کن یقیناً تباہی مریک ہلاکت بربادی مریک کہ رمضان نہ گچے نہ تو عود ملک وہ کم باوجود وہ تین کن مغفرت بخشش کر فن کپک تو نبی کریم صلی اللہ علیہ وسلم اونا را کے دعا سک اونا بدلا ٹھی آمین پارے تو کنا علم انشاءاللہ رمضان المبارک نہ را کے بابرکت تو یہ اونا بارسٹ ننم وقتاً فوقتاً عید کرسا کرون اور دعا ہے اللہ تبارک و تعالیٰ کہ اللہ تبارک و تعالیٰ ننیون میں توفیق ایتے صحت عافیت تندرستی نہ حالت تٹی تخے تاکہ دا مبارک انگا گچینا تو نن اللہ تبارک و تعالیٰ نہ عبادت ذکر
تلاوت قرآن مجید اور ایل ورا کی عبادتہ کو افتی ٹی گدرے فن. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.